ڳجهارتي چئي. جي بابا. ٻولي ڪر سسئي. ها. اڳيان وڻ ٿئي. ٻولي ڪر سسئي. اڳيان وڻ ٿئي. هوشياري ڪر سسئي. بچي ٿي. ڳجهارت تنهنجي چوي ٿي ته ٻولي ڪر سسئي اڳيان وڻ ٿئي. اڳيان وڻ ٿئي. هوشياري ڪر سسئي. فقير چوي ٿو ٿي پيار ڪاٽن ۽ ڪڙن سان اتي بڻجي ويا ديدار ۽ درشن. خاص ٻانهيون خدمت ۾ پوري ڪين پون. شهر لنڊاڻي جي لڳ لاکيڻي جا ٺام ڀلا پيا ٺهن. جڏهن وڏا باغ بستان بڻجي ويا ٿيون گلزاريون ۽ گلڇن. انجير، انب، انار، ليسوڙيون، ليار، کٽونبڙا، کٽڻهار، ڦوٽا روز ڦلارجن. ناريل، نارگيون، ناسپتيون، نم، نموريون، ڪئين گل ڦل روز ڦٽن. املداس، انجڻيون، انبرک، انگور، انگوريا، جهليا گل گدامڙين. بمبڪس، بهڻ، ساڳ، سنڀالو، سک مرد، ڪئين ٽالهي ٽار روز ٽهڪن، ڪهو، ڪپويون، ڪينور، ڪشمش، ڪيوڙا، لال، ليما، لونگ، لوهيڙا، پڪا، پيرون، ڪئين پٻڻ ڊاک روز پچن، توت، ترنج، تپاچا، پپيتا، پپر، پنير، هت ٻور جهليو آ ٻيرن، کجيون، کپ، کٻڙ، کارڪون، جارکون، ڇملا، ڇوهارا، ڇڳا روز ڇڻن، آسرين، ايريال، زيتون، ڏاڙهون، ڏونگهي، سرينهن، صوف، سيڻي، سورج، چنبيلي منجهه چوگانن، گل، گلابي، گينڊو، گولاڙو، موتيا، مشڪ، مڃر، ٿمها، ٿوهر، ٻاٽيليون، ٻوهه، ٽوهه، ڪئين ڄمون ڇڄر روز ڄمن، پر آفتاب، عناب، سهائو، سرسبز، نسرين، نرگس، نيلوفر، فيشني گل روز ڦرڪن، پر هزارين هيرڻ، ٻولي ڪر سسئي. اڳيان وڻ ٿئي. جڏهن سسئي جبل ۾ پنهل جي پويان وڃي ٿي. هاڻ سرتيون سهيليون جهلين پيون ته ٻولي ڪر سسئي اڳيان وڻ ٿئي. ٻولي آهي چوڻ، وڻ آهي هرڻ. چئي ته چوڻ ڪر سسئي اڳيان هي رڻ ٿئي. سائين ڳجهارت ٿي چوي. مال ڪپڙي جي سسئي ٻولي نالو پوکجو اٿئي. مال ڪپڙي جي سسئي. مال ڪپڙي جي سسئي، سر سسئي ۾، مال ڪپڙي جي سسئي، ٻولي، نالو، پوک جو اٿئي. ڪپڙي جي وڍي، ڪپڙي جي ٽڪي، ڪپڙي جي رلي، ڪپڙي جي چني، ڪپڙي جي ڳاڙهي پٽي، ڪپڙي جي ڌوتي پوتي، ڪپڙي جي نپوڙي، ڪپڙي جي چني، ڪپڙي جي رلي، ڪپڙي جي گڏي، ڪپڙي جي ڪٽي، ويٽري، ڪپڙي جي سڌي، ڪپڙي جي ڪالر، بچ، بچ. ڪپڙي جي نپوڙي، بچ. ڪپڙي جي پاڪ، بچ. ڪپڙي جي ابت، بچ. ڪپڙي جي سبت، ڪپڙي جي ڪاري، بچ. ڪپڙي جي رلي، بچ. ڪپڙي جي ٽپڙي. سائين هاڻي ڳجهارت جا بند ها سر سسئي ۾ اجا سائين. مال ڪپڙي جي سسئي، ٻولي، نالو، پوک جو اٿئي. مائي سسئي جڏهن جو ڀنڀور مان نڪري پنهل جي پويان هاڻي جبل ۾ وڃي پئي، اڳيان هڪڙو ماڻهو گڏيس. ماڻهو کان پڇا سسئي پئي ڪري، اي ادا ويندڙ، تون ڪير آهين، ڪٿان اچين پيو، ڏي خبر چار، ڪيچ مڪران هتان ويجهي يا پري آ؟ انهي ماڻهو جو ڳالهائڻ هاڻي مائي سسئي سان. سسئي، مال ڪپڙي جي سسئي، ٻولي، نالو، پوک جو اٿئي. سائين مال جي آهي ٽڪر. مال جي آهي ٽڪر. هيڏانهن ٽڪر جبل آهي، هيڏانهن مال جي ٽڪر. هيڏانهن مال جي آهي ٽڪر. ڪپڙي جي آهي ٽپڙي جيڪو گڏهه تي گهوڙي تي وجهندا آهن. ڪپڙي جي آهي ٽپڙي. ها ٻولي آهي اڳيان. نالو آهي دوست پوک جو آ ديرو. ڳجهارت جا پنج بند ٿيندا سر سسئي ته هاڻي انهي ماڻهو جو ڳالهائڻ آ مائي سسئي سان مال ڪپڙي جي سسئي ٻولي نالو پوک جو اٿئي ائين نه اعجاز اهو ماڻهو پيو چوي سسئي او هي ٽڪر او ٽپڙي سسئي ته اڳيان دوست جو ديرو اٿئي اڳيان تنهنجو دوست جو ديرو. اوطاق وڃ انهيء جي. جيڪي عاقل چونئي ايندو ڪر، ڏور ڳجهار ته ڏاهپ واري، تون ڏٺ پرولي به ڏيندو ڪر، مڻين مصريون ملوڪ چوي، تون وٽن کڻي ويندو ڪر، پوء ورهه جي ڏي سنگت کي، اها نيڪي به پاڻ سان نيندو ڪر، پوء ٿڌو گهڙو ٿيندو ڪر، ته اوتين توکي ادب سان. فقير چئي ٿو، سامي سفر هليا، ڪنين ٻڌي ڪا، پروڙيائون پورب ۾، سمجهي سوچي سا، مون تون قبلل. انت موتون، ورڻا مرڻا اڳئي مئا، لا خوف عليهم ولا هم يحزنون، ڊپ نه ڪو ڊاء، گودڙيا گروء سان، وڃي سهي صادق ٿيا، پوء لاهي لاڳاپا، پوء گر کي گڏيا ڪاپڙي.